اے درگت ءَ گوادر ءَ چہ مئے گوما رپورٹر نور محسن لائن ءِ سرا موجود ایں۔ جی نور محسن، مزید تفصیلات ءَ بدے اور اے کم بو کم شرف کنگ ءَ کوسٹ گارڈ، ایشی چہ چے مطلب ایں؟ کم شرف کنگ ءَ مہلوک ءَ؟ جی زینب، انچو کہ تئی علم ءَ ہستیں، گوستگیں وہداں اے حق دو تحریک ءِ و دگہ جدائیں سیاسی جماعتانی اے لوٹ بیتا کہ چونکہ ادا سرکاری صنعت، کارخانہ، فیکٹریز، چشیں چیز نیستاں، لہذا انساناناں زندگ بیگ واسطہ، اے علاقہ مخلوق ءَ زندگ بیگ واسطہ، انچو کہ پاکستان ءِ دومی بارڈر یا کہ دنیا ءِ دومی بارڈر کہ استاں، آ بارڈر ٹریڈ ءِ حوالہ آناں یک جینیون طریقے ءَ کار کنگ ءَ بلی، روزگار کنگ ءَ بلیت۔ تو بلے اے ڈیمانڈ ءِ ہمبراہی ءَ وہدے گوستگیں روچاں آرمی چیف آف پاکستان وہدے کہ گوادر ءَ اتک، تربت ءَ اتکگ ءَ، اودا مخلوق ءَ لوٹ کتگ ءَ ہمے حوالہ کہ ادا روزگار ءِ ذریعہ نیستاں، پری خاطرا مخلوق ءَ را ادا اے کاروبار کنگ ءَ بلی۔ تو آرمی چیف ءَ اے چیز گوشتگ ءَ، تا حکم داتگ ءَ حکومت ءِ نیمگ ءَ یک اور حکومتی ضلعی انتظامیہ کہ است کہ ادا مخلوق ءَ را یک مناسبیں طریقے ءَ ادا کہ اشیا خورد و نوش کہ استاں یا کہ فیول وغیرہ ضرورتانی مطابق استاں، آہاں کار کنگ ءَ بلے۔ اور اے سلسلہ ءَ پاک ایران بارڈر ءِ مختلفیں گیٹ اور مختلفیں اودا دروازگ پچ کنگ ءِ باقاعدہ اعلان اور جار جنگ بیتگ۔ تو اے سلسلہ ءَ گوادر ءِ تہا 250 بارڈر چہ علاوہ کنٹانی یک علاقے کہ اودا دریا یکی دومیگ ءَ گوں کنیکٹ بنتے۔ تو ادا مخلوق ءِ اشیاء خورد و نوش کسانیں کسانیں کشتیانی ذریعہ اور فیول، گاڑی وغیرہانی واسطہ، موٹر سائیکل وغیرہانی واسطہ یا کہ ماہیگیرانی کشتی و یکدارانی واسطہ و گونڈیں لانچانی واسطہ کہ لوڈ کنگ بیتگا۔ تو اے سلسلہ ءِ کاروباری ہوں بنیاد ءَ بندات بیتا اور ہنی اے کاروبار توکا کمو گیشتر تیزی اتکگا۔ ایشی ءَ را کسے مخلوق ءَ ہمے وتی واسطہ غنیمت سمجھتگ ات کہ منی واسطہ یک روزگار ءِ دروازگے پچ بیتا، لیکن گوستگیں روچا کوسٹ گارڈ ءِ ہرچی کہ اودا اہلکار و عملہ بیتگاں، آہاں ادے یکدارانی سرا، ادے کائکانی سرا، کسانیں اسپیڈ بوٹانی سرا اور کشتیانی سرا حملہ کتا اور آہانا کسے ہرچی کہ آہانی تیل بیتگاں اور ورگی تیل اور سوچگی تیل، اے درست کسے ضبط کتگاں اور آہانی کائک و آہانی گاڑی ضبط کتگاں، وتی کرا داشتگاں۔ پرے او ہمے واسطہ کسے اودا مخلوق ہم وتی کسٹڈی توکا زرتگ۔ تو اے حوالہ حق دو تحریک بلوچستان ءَ ایشی یک احتجاجے کتا اور احتجاج سلسلہ ءَ وتی لہتے ڈیمانڈ نہ کہ آ ڈیمانڈ مئے کرا باقاعدہ ریٹن صورت ءَ ہستاں اور ما شمارا سینڈ ہم کتگاں۔ تو اے آہانی لوٹیں کہ مخلوق ءَ را آہانا زاہ و بد گوشتا اور زاہ و بد ہمراہی ءَ اے چیز آہانی داشتگاں۔ تو اے ما زینب تئی علم ءَ مان بکناں وتی تیوگیں گوشداروکان و گندوکانی گا کہ ادا اشیاء خورد و نوش اے ودا ہمینچو برز شتا، آئی قیمت ہمینچو، گرانی ہمینچو بیتا، مہنگائی ہمینچو بیتا کہ ہما چیز کہ بازار ءِ توکا دستیاب آں، اویلیبل آں، آ ہم مخلوق ءِ دسترسا چہ دیر آں، ہمینچو سک گران آں کہ ہما چیز قیمت زی 60 کلدار بیتا، مرچی آئی قیمت 350 کلدار ایں۔ تو اے حوالہ قسم مخلوق ءِ یک لوٹے ہم ہستیں، حق دو تحریک ءِ یک لوٹے ہم ہستیں کہ ادا کہ استیں ضلع انتظامیہ ہرچی کہ اشیاء خورد و نوش استیں، آہانی ڈنی ضلع یا کہ صوبہ ءِ دگہ یا کہ ملک ءِ دگہ شہر و دمگاں آہانا روگا را ہم کنٹرول بکنتے تاکہ نور ادا محسن، اشیاء اے جو پورٹ روڈ شنا بند کتا، ایشی بابت کمو معلومات بدے، ادا کدی تک ایشانی ادا نندگ ءِ ارادہ اے؟ دھرنا یا کہ ننداک آہاں جتگ کوسٹ گارڈ ءِ کیمپ دیما اور ایشی سبب استیں ایئرپورٹ روڈ، ایئرپورٹ روڈ باقاعدہ بند کتا اور آودا کسے ہرچ قسم ءِ ٹریفک ءِ روا بند ایں۔ جی۔ جی۔ باز باز منتوار نور محسن گوادر چہ مارا اپڈیٹ کنگا بوتا۔ سجی صورتحال ءَ مارا گوشگا بوتا، ادا حالا دیما بریں۔